داسہ نم تو مخاطب مننگ اٹی ءِ قائد بلوچ، کماش بلوچ اختر جان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسہ وار پدا دا بلوچی غیرت، ننگ و ناموس، بلوچ وطن نا وارث آک، بلوچ ننگ ناموس نا وارث آک، ایڑ لمہ آک، سیاسی پارٹی تان تعلق تخوکا بندغ آک، قبائلی عمائدین آک، سردار آک، میر و معتبر آک، علماء کرام آک، اسہ وار پدا نمے دا بلوچی آ ننگ و ناموس نا لشکر ٹی بخیر اٹ پاوہ۔ چو انتظار ٹی ارے کہ ای اعلان ءِ کروٹ، ہندن انتظار ٹی ارے نا؟ انشاءاللہ مایوس کروفٹ نمے۔ ہرا وخت آ خدو نیشنل اسمبلی آن ای استعفی تسٹ، ہمو اسمبلی ٹی کہ کنے ہیت ئنا اجازت الو، مخلوق کنے صرف وڈ آن ووٹ تتوسس۔ مسہ قومی اسمبلی نا سیٹ آتا سلوک ئسٹ۔ ہنداخہ ووٹ کنے وڈ آن ملا، ہموڑان گیشتر ووٹ کنے خضدار آن ملا، اوڑان گیشتر ووٹ کنے زہری آن ملا، اوڑان گیشتر ووٹ کنے سوراب و قلات و مستونگ آن ملا۔ و ہندن کوئٹہ نا مختلف حلقہ آتان قومی اسمبلی آن کہ سلوک ئسٹ، مخلوق کنے ووٹ تس۔ و ہندا خاطرا کہ ایوان آتیٹی ہنوٹ، قومی اسمبلی تیٹی بلوچ مخلوق تو مروکا ظلم و زیادتی، ظلم و بربریت نا داستان آتے اوفتے بنفوٹ۔ بلوچستان نا ہمو چنا تا کہ باوہ گم ءُ، اوفتا جرار آتا فریاد ءِ اوڑے کروٹ۔ ہمو نیاڑیک کہ اوفتا اریک 10 سال آن غائب ءُ، اوفتا خڑینک آتا نمائندگی ءِ قومی اسمبلی ٹی کروٹ۔ ہمو ایڑ کہ کاٹم پیشن بلوچستان نا روڈ آتا، بلوچستان نا بیابان آتیٹی، بلوچستان نا شار تان ہلیس، کوئٹہ نا شار آن ہلیس اسلام آباد نا شار اسکان کہ ارے، کاٹم پیشن تینا ایلم ءِ پٹک پٹسہ اسلام آباد اسکان سر مسن، اوفتا فریاد ءِ اوڑے سر کروٹ۔ مگر افسوس، دا چکر آ ہرا وخت آ او کنے ہیت کننگ کہ الیتوس، گڑا ای سمجھاٹ کہ او اسمبلی ٹی تولنگ کہ ارے کنکہ مناسب if. Assembly آن نہ کہ صرف استعفی تسٹ، بلکہ اسلام آباد اور بین الاقوامی میڈیا نا دا مون آ دا ہیت ءِ کریٹ کہ داسہ ہیت کروٹ گڑا تینا مخلوق نا مون آ ہیت کروٹ، تینا عوام نا مون آ ہیت کروٹ، ہمو بلوچستان نا وارث آتا مون آ ہیت کروٹ کہ داڑے کہ ارے نم ہچو گنجائش اس اف۔ اینو پدا نم ہمونا مخاطب اٹ۔ 28 تاریخ آن نن داڑے بسنن توسنن۔ سرکار نا مختلف وفود آک بریرہ، نمائندہ غاک تہ بریرہ، ٹیلیفون آک تہ بریرہ کہ کسر ایت ننے۔ انتظامیہ نا بندغ آک بریرہ، کہ نن تو ہیت کبو۔ جی بسم اللہ، بابو نن تو ہیت کبو۔ ہیت کننگ مگہ نم چارے؟ اسہ نیاڑی سے نا فریاد ءِ، اونا چیخانٹ ءِ نم سرپند مننگ کتویرے۔ کنے آن بارو جاہل سے نا ہیت آتے نم چوس سرپند مرورے۔ اسہ نیاڑی سے داکان اسلام آباد اسکان، نیاڑی تا لشکر اس داکان اسلام آباد اسکان بس، نم اوفتا ہیت آتے سرپند مننگ کتویرے۔ دا چلتن نا ماسا، دا بیابان ٹی کنا ہیت آتے نم ہراڑے سرپند مرورے؟ بھلا بھلا لاؤڈ اسپیکر آتے ٹی اسلام آباد پریس کلب نا مونا او نما مونا فریاد کریر۔ نم اوفتا ہیت آتے پہہ متورے، اوفتا مون آ کرے تینا بولو تے نشان تولفیرے۔ پیشن ملک آن بولو تے ایسرے پنجرہ تے تیٹی، ایسرے ہمو نیاڑی تا مون آ تولفیرے کہ اوفتا ہیت آتے کرے نم سرپند مننگ کپس۔ داسہ ہیت کروٹ نم تو۔ ہیت آک داڑے مروفس، داسہ کوئٹہ نا میدان ٹی انشاءاللہ نم تو ہیت مروفس۔ قدم بڑھاؤ۔ نعرہ بلوچ۔ کوشش کریر، حد الوسع کوشش کریر کہ ننا وخت ءِ ضائع کیر۔ حد الوسع کوشش کریر کہ ننے مخلوق ءِ کہ ارے مایوسی اس پیدا مرے۔ داڑے خالی آ کیمپ آتا فوٹو تے کشارہ، نہ کہ صرف بلوچستان ءِ، پاکستان نا سوشل میڈیا، دنیا نا میڈیا ٹی دا تاثر ءِ نشان تننگ نا کوشش کریر کہ داڑتو منہ صد بندغ ءُ، پین کس اس ہیت۔ لیکن نما مخلوق نا دا ہشت دے، دے نن داڑے تولنگ، اوفتا جوان انگا تا کہ ارے تو ءِ خراب کرینے، حرام کرینے۔ داسہ خواجہ، اعلان دادے کہ 6 تاریخ آ، اینو 3 تاریخ ءِ، 6 تاریخ آ انشاءاللہ صبح نا 9 بجہ داکان ننا قافلہ آک روانہ مرو۔ تیار ارے؟ 6 تاریخ ٹی صرف مسجد سست بٹیرے یار۔ 6 تاریخ کی تیار ارے؟ ہمو سیاسی پارٹی کہ دا بلوچ ننگ و ناموس نا حفاظت یا لشکر نا حمایت اعلان کرینے۔ ہمو سیاسی پارٹی کہ the long march نا حمایت نا اعلان ءِ کرینے۔ ہمو قبائلی نمائندہ آک، ہمو سردار آک کہ اوفتا تعلق جھالاوان آن مرے، ساراوان آن مرے، ہمو سیاسی پارٹیک کہ او قوم پرست پارٹیک مریر، مذہبی پارٹیک مریر، اوفتے بھی پاوہ کہ ہر اسٹ اس، چاہے او سیاسی پارٹی سے تو تعلق ءِ، او تینا لاہو لشکر نا جلوس اٹ کہ ارے، 6 تاریخ آ داڑے کہ ارے نن تو شامل مرے۔ ہرا قبائلی قائدین آکو، قبائلی سردار آکو، اوفتان بھی کنا ہندا گزارش ءِ کہ او 6 تاریخ آ صبح نا 9 بجہ داڑے چلتن نا ماسا تینے تینا لشکر تو اوار او نشان تیر کہ او یکہ مننگ ٹی افس، تینا قوم و قبیلہ و سیاسی ورکر و سیاسی سنگت آتتون اوار بریرہ۔ ای کل ضلع تئی ہرا ساراوان نا علاقہ غاکو، جھالاوان نا علاقہ غاکو، سیاسی پارٹی، قبائلی عمائدین آک، مختلف طبقہ فکر آن تعلق تخوکا مخلوق آن ہندا گزارش ءِ کیوہ کہ او تینے مر ئنا مخلوق 5 تاریخ نا نن کانی دا داڑے تینے سر کے۔ دا ہندا پنڈال ٹی 5 تاریخ آ تینے سر کے۔ گڑا 6 تاریخ آ کہ انشاءاللہ ننا لشکر راہی مرو داکا۔ الا الیتوس ننے، اونا فیصلہ گڑا وخت و حالات نا مطابق نن کرو۔ ہرا پیشن نا مخلوق ءُ، بلوچستان نیشنل پارٹی و اینو دا ننا لانگ مارچ نا حمایت کروکا مخلوق، اگر نمے سرکار رکاوٹ پیدا کرے، نمے کسری نما کسر ٹی تورے، ہراڑے سر مسرے، چاہے روڈ اس مرے، چاہے مشک مرے، چاہے بیابان اس مرے، چاہے ریگستان اس مرے، لیکن کوشش کبو تینے روڈ آتا سر کبو و ہموڑے تینا دھرنا تے جاری تخبو۔ گڑا دھرنا اسٹ اس مروف، گڑا بلوچستان نا ہر ضلع ٹی، ہر علاقہ ٹی، ہر تحصیل ٹی اگر سرکار رکاوٹ شاغنگ نا کوشش ءِ کرے، گڑا ہر علاقہ ٹی انشاءاللہ ننا او نما دھرنا مرو۔ نعرہ بلوچستان۔ پگہ داسہ دادان کہ اینو ہنارے، پگہ بھی ننے داڑے تولوئی ءِ۔ ایلو دے گڈ ننے پھلمیک بھی ننے داڑے تولوئی ءِ۔ پگہ جمعہ ءِ، مولانا صاحب آک داڑے بسوسو، اوفتان گزارش کرے، پا عید نماز داڑے نن کرین۔ داسہ نم انت پارے، جمعہ نماز داڑے نن کننگ کینہ کپنہ؟ مولانا صاحب پائے بالکل نم کننگ کیرے، گڑا پگہ انشاءاللہ جلسہ آن گڈ ہندن کہ عید نا نماز ءِ کرین، جمعہ نا نماز ءِ بھی ہندا میدان ٹی، ہندا پڑا انشاءاللہ جمعہ نا نماز بھی ننا مرو۔ اینو نا دا مچی ٹی تولوکا ہر بندغ نا دا ذمہ داری ءِ۔